ڍيٻري آئي ڪن نه آئي. چاچي ڊوزر سان ڳالهايو، چي مائٽن ڏي ويل آهن قضيي تي. مان ته چئي ڏنومانس، مان چيو ڪوڙي ڪوڙ جي ڌيء آهين تون. هائي مان موٽي ڪونه اينديسانو، مان کي عمرين جا وڇوڙا ته نه ڏيو. بس چاچي ڌاريا زورين، ڍيٻري کي به الائي ڪنهن جي نظر لڳي وئي، نه ته اها ئي ديدي ڊوزر هوندي ته ڪنوار ڪنوار پئي سڏيندي هيس. الائي ڪهڙو فرقو ڦريو. اها بڇڙي وڏي نڻان جو انهي جي آئي ته اهڙا تعويذ ڪري نمکڻي کي هنيائين جو ويچاري کي ڏسين ٿي ته اڄ سڄو گهر جو ڪم ڪار ٿي ڪري پئي. آڪهه جا لٽا ٿي ڌوئي، ٿانء ٿپا ٿي ڌوئي. نه ته اها ڍيٻري ڪنوار ڪنوار پئي سڏبي هئي. هائي چپو کي چئو ته پاڻ وڃي نمکڻي کان اهو موڪل وٺي اچي. آئي پاڻ ويندو ته هو نه جهليندا. چاچي آهي به چڱي جوء نه، مانجهي ڳالهائڻ تي جيء ڪيائين، هاڻي چپو کي ڍيٻري جي موڪل ٿي ڏئي. جن کان مئا سي، سي ڪلهي ڪانڌي به نه ٿيا. مان منجهان ٿي چپو کي. آئي مانکي پاڻي ته آڻي ڏيو، مانجي نڙي سڪي وئي آ. الله سو. چاچي ٻه منٽ صبر ڪر. ڊينڀي پاڻي تي ياسين شريف پڙهي وٺي ته هڪ من اهو پاڻي ٿي پياريانء. پڙهيل پاڻي جا ڇنڊا به ٿي هڻانء. متان رب سڻائي ڪري وجهي. آئي مورا مانکي بخش ڪجانء، مان توسان وڏا جهيڙا ڪيا. مان گلان دکون توکي ماران کارايون، اهي ڏورڻن جون ماران، اهي لترن جون، اهو جيڪو توکي ڌڪ هنيائين، اهي مانجي چوڻ تي هنيائين، تون ماکي بخش ڪجانء آئي. چڱو جو ٻڌايئي چاچي، جي گذاري وئين ته معاف ٿي، جي بچي وئين ته وڏا جهيڙا ٿيندا، وڏا. چاچي ڪلمو پڙھ چاچي ڪلمو پڙھ. آئي مان به مسلمان آهيان ڀلا نه پڙهندس ڇا. اهو ڍيٻري کي ته ڏس در تي. ادي در تي ڏس ڍيٻري ته نه آئي مانجي. نه چاچي ڍيٻري ناهي آئي اڃا. لا اله الا الله محمد رسول الله. انا لله و انا اليه راجعون. او چاچي اسان کي ڇورو ڇنو ڪيون ٿي وڃي هاڻي اسان ڪڻڪ جو لولو ڪنهن کان پچائينداسي چاچي مان سان ڏند چڪوتي ڪير ڏيندو او چاچي تنهنجي وڃڻ جي وهي ناهي. اڃا وڃڻ جي وهي نه هيس ته پوء بس يا مائي پار ته ڪو چڱو ڪڍ، ڪنھن چي ڪڻڪ جو لولو ڪنھن ڪا پچائينداسي، ڇو ٿي ميت کي کلائين پئي. پار ٿي ڪڍين ڪنھن ڪم ٿي ڳڻائين ته ھي ڪم به ڪندينس، ھو ڪم به ڪندينس. ادي سڪينه چاچي کي چئو مان سان ڳالهائي، مان سان ڳالهائي ڇو نٿي ادي. ادي ستي پئي ٿي، بالٽين مٿو ھاري ۽ پڇينس، مري وئي آ ادي چاچي وسائي؟ ڀيڻ ڏاهي ٿي، عقل ڪر، هي تون هن کان ڀلو ٿورئي ٿي ڪرين پئي؟ اهو تنهنجو هڪ هڪ ڳوڙهو هن کان اڳئين جهان ۾ درياهه ٿي وهندو. صبر ڪر ڀيڻ، صبر ڪر. الهه بي پرواهه آ، ڀلا توهان جو ڇا کڻي وئي آ؟ ڪفڻ ٽڪري ۾ ته وڃي ٿي نه. او ادي سڪينه مان کي کلائي نه ادي ڊوهي ٿي الا اچي ماڻهو ڇا چوندا ادي ته مورا سس جي مرڻ تي ٽهڪ ڏئي پئي کلي. ادي مورا مان ٻوڙ ڪنهن کان وٺڻ ايندس ادي چاچي مان کي ڇورو ڇنو ٿي ڪيو وڃئي. او سڪينه مان کي چاچي موٽائي آڻي ڏي. مانجي گهر جي سونهن هئي ادي. بازار مان سڄو سودو سودو وٺي ايندي. بچيل پئسا ور ۾ لڪائي ايندي. ادي مان ڪڏهن نه اٿي جهيڙو ڪيومانس ته مان چيو تون پئسا ڇو ٿي لڪائين. مان چوندي هيمانس چاچي تنهنجو اهو حق آ. تون پنڌ ڪري ٿي وڃين پر منهنجو هاڻي سودو ڪير وٺي ايندو ادي. ادي مورا اهو مان کي پار ئي نٿو لڳئي. تون به ادي راڄن جي رليل راڪاس رنئي ڪاٿي ڇڏيو هوندس. ادي سکي ڏيان ماڻهن ۾ مانجي ڪچي ته نه ڪري. مار ڪا پوئي، ڪا شل ٽاڪي نڪرئي. شل ڪا هچا پوئي. ادي مرحوم وڏي نمازي هئي، باقي تعويذ وڏا ڪرايائين. ادي سڪينه مرحومه جي گلا ته نه ڪري. ادي لترن سان نه وٺئي اٿي ڀيڻ. عذر تي آيل به نه ڇڏائيندئي، ٺاهوڪو ڪٽڪو اچي ويندئي ادي. ادي مورا مان ڇا ڪيان، مان سان نود ٿيل آهن. جي اڄ مان نه ڳايا ته اهي راز دلين ۾ دفن ٿي ويندا ادي منهنجي ڀيڻ. ابا اها پاپن جي ٿيلهي رڌڻي ۾ رکي آ ابا. ابا هتي مايون تاڙ ۾ ويٺيون آهن رندو نالي کان نه بچندو پاپو منهنجا راڻا. ماسي رکي ٿو اچان. اهو قرب ڪري ابا لئو ڏينهن ڏيندوئي اهي پاپا بچائي ابا. او مانجي سورن جي سنگتياڻي او مان سان ننڍي وڏي گڏ ٿيڻ واري او دلبر دائي تنهنجي سورن جي سنگتياڻي موڪلايون ٿي وڃئي. او دلبر مان توکي ڪاڏو ڳولي لهان. الله بي پرواهه وادي او وڌيڪ پيرن ۾ ونگ هڻيس. الله سائين تون بي پرواهه آن. مان کي چوندي هئي ته تون اڳي ويندينء. هاڻي ڌوندي وئي آ اڄ. هاڻي ٻڌاء جهل ڌٻ تون اڳي وئين ڪن مان اڳي ويس. او دلبر چاچي کي چئو ٿي مان سان جهيڙو ته ڪري. او چاچي مان سان جهيڙا ڪير ڪندو. او ادي مورا تون دل نه لاء. ادي مان ويٺي آهيان نه ڀيڻ. تنهنجي جهيڙي سان مان پڄي پوندس ادي تون دل نه لاء. ادي تون مان سان ڪيترا جهيڙا ڪندي آن اڪيلي. ادي تنهنجي سنگتياڻي موڪلايون ٿي وڃي. ادي گونگا ڳوڙها ڳاڙ مانجي ڀيڻ. چاچي کان تنهنجو رانڀاٽ ڪري روئڻ چڱو ناهي. اهو ملاڪ ٿا عرش تي تنهنجون دانهون ٻڌن ڀيڻ گونگا ڳوڙها ڳاڙ. ادي سڪينه مان ڇا ڪيان منهنجو روح نٿو بيهي پيو. صبر ڪر ادي صبر ڪر. الله الائي ڪهڙين ڳالهين ۾ راضي آ. مان سان گڏ نسوار جو مقابلو ڪندي هئي. مان کي چوندي هئي جيڪو گهڻيون ڇڪان ڏي پوء مان هميشه کٽي ويندي هئيمانس. ڏڏي ته هئي ڏٺي وائٺي. نه ادي ڏڏي هئي. هن کي جيڪو اهو گوڏي جو سور پيو انهي هن کي ويهاري ڇڏيو. نه ته اها انهي جي پتڪ پتڪ هوندي شهر جو سڄو سودو وٺي ايندي ادي ماڪا پئسا جو بچنس پوء ڪڏهن ماڪا لائي آڻي ڪڏهن ماڪا پڪوڙا آڻي شمبوشا آڻي ڪڏهن هيء ماڪا ٽڪيون آڻي ڪڏهن ته گجرن جو حلوو به آڻيندي ماکي ادي ڊرو هڻايا انهي پوء مان ڪڏهن ڪڏهن هاسڪاري اونت وٺانس. مان چيو چاچي تون جو مان کان اهي شيون آڻين ٿي ڀلا مان ٻار هئان ڇا؟ پوء مان کي چوندي هئي ائي ڀلا تنهنجو ارواح نٿو ڪڍي ڇا؟ او چاچي مان کان گجرن جو حلوو ۽ لائي ڪير آڻيندو؟ مائي باقي ليڊر هئي. هاڻي مشڪل ڪا اهڙي مائي پيدا ٿئي. نه ڪو چاچي وسائي جهڙي مائي پيدا ٿيندي. سيارو هجي سڀ ڪوٺين ۾ ستا پيا هجن. چور جو آيا ته مال ڇوڙايائون. چاچي کي به پيشاب وتو ڪو. اٿي ڏس ته همراهه قلعن مون ڳئون ٿا ڇوڙائين پيا. هيئن جو هڪل ڪيائين ته چورن ڳئون کي ڀڄائڻ شروع ڪيو. هن وڃي ڀڄي ۽ ڳئون جي پڇ ۾ هٿ وڌو. چورن وس ڪيا ادي بندوقن جا ڪنڌا ڪڀي هنيائونس. پر مائي ڳئون جو پڇ ڇو ٿي ڇڏي؟ جا چورن کي ڀڄائي ڳئون بچائي وئي ادي. دلير ته پنهنجي جاء تي هئي پر حرامزادي به وڏي هئي. پوء اسان گڏ حقو پيئنديون هيونسين. هڪڙي ڏينهن حقي ۾ سوايو تماڪ وجهي ڇڏيائين. مان کي چيائين ڇڪ. مان به ڦوشر مون ڇڪ ڇڪان ڪئي. پوء ته اهي ڪلابازيون، اهي ڏوٽيون ڄڻو ڪنهن لاٽوڻي کي ڦيرائي ڇڏيو. مان کي انهي وڏي تعدي ڪئي انهي مان سان الله جنت ۾ جاء ڏيس. بس دلبر هر ڪنهن کي وڃڻو آ. اڄ هيء معتبر وئي آ سڀاڻي اسان کي به وڃڻو آ. ڪوڙي جو جهان آ نه جيستائين لڪي ۾ ساهه آهي ته ماڻهو چئي ٿو انسان ته آهيان ئي مان. هاڻي ڏس ڪيئن ڊڍون ڪڍيون ستي پئي آ. هئي ڪوڙي هئي، هئي ڪوڙي هئي.